परवरदिगार उम्मते अहमद नबी दोस्तदार चहार यार ताबे औलाद अली मजहबे हनफिया दार मिल्लते हजरत खलील बड़ बने उखा के पाए गौसल आजम जेर साए हर वली जब इश्क सिखाता है आदाबे खुद आगाही जब इश्क सिखाता है आदाबे खुद आगाही खुलते हैं गुलामों पर असरारे शहनशाही ऐ तायर लाहूती ऐ तायर लाहूती उस रिज्क से मौत अच्छी जिस रिज्क से आती है परवाज में कोताही वकाल अल्लाह तबारक व तआला ईशान हबीब हिल करीम इन الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما بابا جبلن بڑن سری اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم صلاه وسلاما عليك يا رسول الله صلاه وسلاما عليك يا حبيب الله तस्पाद शाह शूबी कर खास गदाई सरी बड़े ना तो बुपर दिशा टोट मगर आप तुझे बहुत सारी बड़े मुझे बड़ी तस्पाद शाह जेर निगी अरश कुर्सी लौहो कलम छी यस जेर निगी अरश कुर्सी लौहो कलम छी काबिले कदर बाइज्जत उलमाए किराम बाशऊर नौजवानों बायो तो बेनो अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू अस्सलाम व रहमतुल्लाहि मुख्तसर वक्त नियत बास खासकर वाज तब्दील बोलत बेशुमार उलमान निश बास महज तिमन तालिबे इल्मन ही खतर यमन तालिबे इल्मन मेहनत करत आज दस्तार ये कलस गई इस दरअसल सिलसिला आसन ये अमाम शरीफ गणन इस बुजुर्गन हिंद तरफ आसन मिल जो इस अमूमी इवन गणन सायर नहीं मन ची गणन होड़ योड़ ते वंगो जत छो आसन सिलसिल दर सिलसिल ये अमाम शरीफ कलस सजोयत अस गुण पन्नो बुजुर्गो उस्तादो तिमन ओस पन्नो उस्तादो गुण तिमन गुण आला हजरत रहमतुल्लाह तआला अलै तिमन गुण पन्नो बुजुर्गो यत पोच सिलसिल दर सिलसिल वातन ये आका ये कायनात हजरत रसूल ताज दार अलैहि सलातो वसलाम लिहाजा अल्लाह ताला को सठा हमद सना बेबनिन लाते दा दुरूद सलाम बरजात अकदस मुहम्मदी बड़ बनियो मुहम्मदी यम अहले इतिकाद छ यम छ उमूमी तौर पर हमेशा दुरूद सलामन हुन विरद कर खत्म शरीफ पर दुरूद सलाम मौलूद शरीफ पर्यंत नमाज पर्यंत इशा पोज किन बवन त हदीस आक्त हदीस इंशाल्लाह तुहन दिल गसन बागबा गसन इंशाल्लाह अब बुझवा के नहीं अबू दाऊद शरीफ अजम जा काई कायनात अलै सलातो व सलाम फरमावन फरमावन मा मिन अहदिन यसल्लमु अलैया इल्ला रद्दल्लाहु अलैया रूही
میانی ماج بین تھین توجہ آقائے کریم فرماون کم فرماون نا بلند آواز نا آقائے فرماون ما من احد یسلم علی الا رد اللہ علی روحی حتا یہ توئے من کا انسان میں پٹ سلام چھ سوزن نا بڑی بنو کیا کرن سلام سوزن کیا چھ کرن یل توہی من کا انسان میں پر سلام چھ سوزن سانی حبیب گسن کیا فرماون رد اللہ علی روحی پروردگار چھ میون روحی پاک واپس سوزن تو ایشو کیا کرن سلام نظر بڑی بنیو کیا کرن سلام سوزن پروردگار چھ میون روحی پاک اہن حضرت روحی پاک اس قوم کیا اوس ون یہ جسم اقدس من درایو واپس کیا جاؤ فرماون حتا ارد علیہ السلام حتا کیا دی روحی پاک چھ ام موجود واپس یہ ون تاکہ یہ می سلام محسوس مت امس دم سلام جواب سبحان اللہ کات سمجھ تار امیک مطلب گو میانو عزیزو فکر درکت یل تہ کانہہ مسلمان سلام پر تس پز دلس مز عقید بساون مے میل جواب از دہانی محمدی عربی تو بہرحال دنیا من چھ کان ٹائم تیوت یت من سلام چھ ون پرن یل نہ سلام گانڈ چھ ہی تو روحی پاکس کر یہ واپس موقع گھسن اوے ونا اعلی حضرت امام عشق و محبت امام اہل سنت مجدد دین و ملت اشاہ امام احمد رضا محدث بریلوی فرماؤں تو زندہ ہے واللہ یل روحی واپس انسان گنا زندہ دبن تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے عزیزان محترم مختصر ٹائم نیت واض تبلیغ کرنے بجائے صرف تو حضرات نصیحت پنن لکٹن تے بڑن تے بنن تے بائن تے اک اہم نصیحت سگو یہ عزیزان محترم اس نش چھ اک چیز تیت اگر اس تت قدر کرو اس سری بنو باقدر بڑ بوجھو اگر تو تت کیا کرو اگر کیا کرو تت قدر اس کیا بنو باقدر یعنی اس کر تم پور دنیا کر قدر مگر شرط چھ تات چیز کیا چھ کرو اگر نہ تات چیز اس قدر کر کے تیلی بنو نہ اس باقدر تیلی یہ نہ اس قدر کرنا اہن آل سو کیا چیزا چھو یل تو میں پرچھو بدب سو گو تو ہند وقت دیان تھے جو کنا کات بوجھو بچن چھو یہ دولت زائے گسن جگرو میانن یارن چھو انعام تی نعمت زائے گسن یمن چھن سمجھ تارن ایم چھنا موبائل سے آسن گئی لکٹ تے بڑ تے بائی تے بند چھ یت مصیبت اس اندر یم چھ پریشانی اندر ایم موجوب گسن یم چھن تات چیز اس قدر کرن کی یت چیز اس قدر اس سو کیا چھو اوے اس کے تان انگریز بخود کرن ون مو دبن ٹائم اینڈ ٹائڈ ویٹس فار نن دبن ز چیز چھن کسند انتظار کرن کے کس چیز آگو وقت ٹائم بیا گئے آب چ لہر یم ز چیز چھن کس انتظار کرن اگر چون بچ سبن دہی بچ چھو وتھن آفتاب چھن امس پریارن ولی یہ وتن پت نیر بہ تمے ساتھ نہ یہ چھ تمس بچس وقت بخار یوان یس فجرن وطن چھو درسگاہ کن رخ کرن چھو استاد نش پڑن چھو سکول گسن چھو یس اک ٹائمس شگد رود یا موبائل چلاون رود تمس گو وقت ضائع وقتن کرن تمس انتظار کچا سمجھ تارن کی اوے فرمو علماء کرامو فرمو تو اس سمجھو سو انسان کوتا بیوقوف چھ یمس نش لال چھ کیا چھو ایم تلی لال اگر یہ کنی ہے ایمس یہ یز دولت اہند سخت پیڑ پلہن اوت پہ کیا چھو سمجھ تران اگر اکس انسان نش کیا ہے لال اگر یہ کنی اتی یز دولت اہند سخت پیڑ پلہن ایمس چھ مزور وزور گسن ایمس چھ کاربار وار بار کرن کیا ہے ایمس نش لال مگر یہ انسان کن بجائے تول ایم تول یہ لات لگوون دریا وس کچھوا سمجھن ایم کت لگو یہ دریا وس من جل واپس آو ایم سن کھن کھت کی یہ کیا کرو
مزور چھنا مجبور کرنا ام پتہ گو یہ دہس مزور عرق تھوڑ شام تک شام ان روپیے ہاتھ زینت ات ان کھین چین وان حض امس ہو بے بڑ ون فرما علماء کرام اہد خود گو ساروی کھوت اہد کھوت بلکہ پور دنیا من ساروی کھوت زیادہ بے وقوف سہ انسان یمس وقت ملو مگر قدر کرنس کیت ضائع کر بس سمجھا بڑ نرم لہجس اندر ون بچہ زر سکول کت تر کر محنت ام پور کتاب بیاکھ گو تور نچنہ سٹائل تھو مس ایکٹنگ کرنے والی بال گند یت دہ وری گھان ہوں گا میٹرکس پاس یہ گھان میٹرکس فیل یم تہ وقت دتمت یم تہ وقت دتمت مگر یم وقت قدر کرمت تو یہ پاس ہوا اور اس نے وقت کی قدر نہیں کی تو یہ بے عزتی کے ساتھ کھیل ہو کچھ سمجھ یہ بہت ون یہ شریعت مصطفیٰ علیہ الصلاۃ والسلام ہچنومت کیا فرمو آقائے کریم علیہ الصلاۃ والسلام فرمو کل فرمو پروردگار فرمان قرآن کریم صدر کلو وشربو ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ صبح قیامت گس اعلان اتے جنتین ون او جنتیو وسو جنت اندر اسو جنت اندر ام پت یاد کرو پروردگار پروردگار فرمائس ون تھیو تو چیو شاد مونی سان کچھ کام کرو اخیو دے مگر کت پٹ شاد مونی سان ون چن مزور کریں ہن از پروردگار یہ کت بدل فرمائے بما اسلفتم فی الایام الخالیہ یہ چھ تو چھ بدل یہ کیسا تو دنیا مز اوس بہ کرم تم ایام ملو تی وقت ملو تی ٹائم ملو ٹائمس کرم نا بے قدری کی یم وقت قدر کر تمس گو جنت سہ کھی تو چی آرام سان دپان یپر گھن جہنمس مز کرکن وائے تو وی کران ہائے تو بائے کران اہن پروردگار بلائے ہے تھی کیا افراتفری مچومت تہ کیا دلیل کنن تھپ دپان پروردگار اس کر تو یم جہنم مز نبر ون دس گانٹ اوڑ دنیا مز اس کرا ون تک گانٹس پروردگار فرمائک او لم نعمرکم ما یتذکر فیہ من تذکر او اوڑ گانٹ منگن والو او جوانو کم ٹائم منگن والو او لم نعمرکم ون سا تہ دتو مونا عمر اوڑ گانٹ میں دتن کیسے زیادہ دتنا کن ہتا تہ میں شیٹھ وری دتو تہ میں ستت وری دتو او لم نعمرکم کیا تہ دت مونا تہ عمر آناز پروردگار کتا عمر فرمان مو یتذکر فیہ من تذکر اگر کنس نصیحت آسیا کرن اگر کنس نصیحت آسیا حاصل کرن سکرے ات وقت یمس انسان شیٹ وری میلے ام کرن شیٹن وری من نصیحت حاصل وان کیا بنی مزم گانٹ سے اچھا سمجھ یون کن لہذا عزیزان محترم پنن بچن دیو دھیان قرآن ہچناون حدیث ہچناون آخری حدیث بوجھو فرمان رسول تاجدار علیہ الصلوۃ والسلام فرماون نعمتان مقبون فیہما کثیر من الناس نعمت تم یت مز بے شمار لکھ گاٹس مز آگو تجارت کر انسان گھس گاٹس مز مگر پروردگار فرمان کت چیزس مز گاٹس نعمت نعمت یل میلان ات چن محنت پیون کہین کرن یہ من جانب اللہ فائدہ فائدہ آسن مگر حضور فرماون نعمت تم یت مز لکھ کیا گاٹس مز ارزاو کرنے یا رسول اللہ یم نعمت کیا فرمون الصحت والفراغ اہ گو صحت بیا گئی فرصت یس وقت ون حض یل فرصت مینس گوبرس ام چلو ام سات پب جی یم سات وقت ام چلو ام سات گیم یم سات ٹائم پڑھن ام لوگ ام سات موبائل واٹس ایپ فیس بک چلاون ون جس وقت میں یہ محنت کر کے اعلیٰ پوسٹ پر پہنچ سکتا تھا مگر ام کو سو ٹائم صرف ضائع موبائل اندر ام کرنے تک قدر کی یہ ہے کہ پگا با قدر انسان بنے رات بنو کنڈک اخ جوان اچھے تمس مبارکباد پیش کران یم آئی ایس آئی ایس ایگزام کور پاس دنیا مبارکباد کران تمس کیاز تم وقت کیا کرم یم نوجوان تک برعکس وقت قدر کرنا
تم چلو موبائلی ہو سروت سوشل میڈیا سڑی ہو دھنیش سروت خرافات سے جی ہو سروت یمن بدکاری چیزن سے جی ہو تم سنو وقت ضائع کر تم سو بیوقوف چنی دنیا اسما وقت چھ قدر کرم سانی علماء کرام خصوصا اعلی حضرت امام احمد رضا محدث بریلوی رحمت اللہ تعالی علیہ اعلی حضرت چ اکی کتاب بہن جلدن مزش تو سمجھ دار کتن جلدن من بہن جلدن من تات متعلق آمد ونت ترجمہ کر بنے اکتر جلد یل تم حدیثی یوت گڑ الگ تب بنے الگ دہ جلد امو وقت قدر کرمو وقت ضائع کورمت لہذا بہت پن بین تائن تہ بزرگن گزارش کر تہند بچن اس گوت کتان گوت سی واپس مگر یہ بچہ تھو و نظر یم تروک ویم وچو یم پن ٹائم صرف چیزس من کران یل صبح چیر ندر وتان یہ ام سات دہ زنٹ تر گنٹ ثنان ضائع کر اگر یہ سلی پہم آن تلمت درسگاہ آن سوزمت یم ہین قرآن تہ پھر بی وتھن سلی پہم نماز سجدہ تہ پھن بی وتھن سلی پہم تو پن دنیاوی سبق تہ پھن یل دہ بج ندر وت نہ ملو یمن دین نہ ملو یمن لہذا ضرورت ام کتھ ہز مے دپ گڈنتھی کر مے گزارش کہ ڈاکٹر اقبال چھ فرماون اے طائر الہوتی اس رزق سے موت اچھی ام کر آلو دپن اے طائر الہوتی اس رزق سے موت اچھی یل انسان رزق کھی ام سے گزا طاقتور کن کمزور طاقتور گز نا مگر ڈاکٹر اقبال فرماون اے طائر الہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہے پرواز میں کوتا ہی تو یا چو گشن رزق سے چو طاقت یور مگر آخری رزق چو چوتی تم سے چو طاقت یور کے تم سے کمزوری گو یم سوئی نوجوان وقت صرف چکرن فضول یادن اندر تم سے چو یون مستقبل زوال اس کن پکن یم چن ترقی کرن کے یم چو تنزلی ہن شکار گرن گسن لہذا میانیو عزیزو بزرگو میری طرف سے یہی ایک بات لے لو کہ اس کی پیٹھے کریو پنس ٹائمس کی قدر پنن اولادن ہنس وقت کی قدر اس کی پیٹھ مجھے یہ من ضائع وقت کرنے کے یہی چھ سون پیغام یوت واز تبلیغ بوجو مگر میان تر بگسی کت پریت کنسین جس دماغ اس من کی دل اس من بسید روزن کہ اس کی پیٹھ نہ دیمو اس وقت ضائع گسن نہ دیمو بیز وقت ضائع گرن ہمارینا للولاگ یا نبی سلام علیکم یا رسول سلام.